Alors, je partage معكم le fichier اللي غنخدموا عليه اليوم. Il y a de la partie 2 ديال l'exercice 1 CNAIM 2019 ECT. C'est un classique, résolution d'une équation m au cube égale à a. Parfois théâtre comme m carré, ça dépend. Vous avez compris l'objectif à la bain ici. On se propose dans cette partie de résoudre l'équation m au cube égale à d'un connu m. C'est bon? Qu'est-ce que vous devrez comprendre? Que l'objectif, c'est de trouver la matrice M. A, c'est la matrice de la question précédente. Et il y a dit A. Et on veut trouver M tel que M au cube égale à A. Il pose à de la relation. Vous allez voir qu'il est très efficace. Il pose N égale à P moins 1 MP. Et ils veulent démontrer que M au cube égale à A si seulement si. Il y a une relation. نكتبها ici. غادي تقولوا لي شنو هي هاد لاستوس. دابا جو في بارطاجي معاكم لو طابلو فاش غنكتبوا petite astuce. Astuce sûrement غتكونوا خدمتوها مي خاص تكونوا عارفينها الا ما خدمتوهاش قبل. هي هادي ملي تكون بي moins 1 MP ou تديرو puissance 2 نديرو غير puissance 2 غنحيد هاد بي moins 1 وهاد petit rang هو puissance 2 à quoi est égal normalement هي H c'est puissance 2 d'une matrice il y a la matrice fois elle-même donc il y a P moins 1 MP fois P moins 1 MP. شنو تتلاحظوا في الوسط؟ كيسكون هنايا في الوسط هادي بي مع بي موان 1 شنو هي؟ On a la matrice identité. La matrice identité donc غترجع هي P ceci c'est égal à P moins 1 M I M هذه la rédaction غادي نطلع لكم بعد الكوريجي P mais l'identité qu'est-ce qu'il représente pour le produit? C'est la matrice, c'est l'élément, l'élément neutre. Une matrice fois l'identité, c'est la matrice elle-même. Donc, je n'aurais pas dire ici P moins 1 M au carré P. Est-ce que vous avez compris, Heidi? غادي نكتبها من بعد على ما باش تعرفوها. C'est une formule ديال الكور شي مرة ils veulent la démontrer خصكم démontréوها شي مرات non على حساب le besoin d'exercice. Mais هادي P moins 1 M P ومنين تيدخل عليها لا puissance كيما كانت puissance عطوني الفورمول اللي عارف اكوا تيغال لا فورمول. وي شكون اللي عارف الفورمول؟ راه هي اللي درت دابا هي P moins 1
شنو غيوقع m à la puissance np. Est-ce que فهمتوا هاد لا relation دازت قدامكم؟ non. Monsieur, est-ce que vous êtes en train de faire la première question? Je suis en train de présenter l'astuce اللي غادي دير لنا l'exercice كامل. Mais est-ce que هاد l'astuce دازت قدامكم؟ oui ولا لا؟ Oui. عارفينها ياك كلشي عارفها. Parce que je reprends une fois encore P moins M ندير غير ديال الكاري. شي مرات تيطلبوا منكم ديمونطريوها. لا ديمونستراسيون تدار باغ récurrence. هي P moins M P au carré هي P moins factoriel M factoriel P factoriel H P moins M P. هاد لي P moins و P اللي لداخل شنو غترجع؟ غترجع identité. دونك غتمشي شنو غيبقى لداخل؟ يبقى M مع M. Donc c'est égal à P moins 1 M carré P. Vous avez compris? دابا غادي نحيد هاد الشيء. Rappelez-vous de l'astuce la générale تدار بزاف فين ما كان دياغوناليزاب تيديروا هادشي. غنرجع للكناين. دابا كيفاش غنديروا هاد لا كيستيون؟ m au cube égale a. كيفاش غنديروا؟ كاين لا ريلاسيون ما بين هادشي و هادشي. نرجعوا شويه للفوق. ها هي m راه كاينه واحد الفورمول m. شنو هي m؟ qu'est-ce qu'il vérifie m؟ m au cube égale a. ياك؟ mais a à quoi est égal a؟ هي P D P moins 1. Donc, il y a N au cube. Il y a N. Il y a P moins 1 MP. À quoi est égal N au cube? C'est pas un argent. On va l'exercice d'Yali Qadqa. Je faut le corriger comment ils l'ont fait. Mais ce qui est important, vous maîtriser l'astuce. Le corriger, oui, belle comme fin, ça me l'a de l'astuce. Alors, voilà le corrigé, alors ici. Et je le corriger. Voilà, je vais discuter معاك comment le corriger. تيبان دابا الكوريجي ياك؟ وي وي ولا لا؟ ما تيبان ليا والو. تيبان لكم الكوريجي؟ دابا صايي. غنرجعو. هو الكوريجي غنمشيو لا كيستيون. هادشي سي لا بارتي 1.
Deuxième partie. انتم شوف مسيو ما بقى تيبان ليا والو. ما تيبانلكمش الكوريجي اللي مطلع هنا؟ لا حتى واحد ما تيبان ليه. لا دابا دابا صافي. دابا شوفوا ركزوا معايا هنايا راه الكوريجي تري ديتايي. ان هذه ان او كيوب. شنو هي ان او كيوب؟ هي ان ياك. ان او كيوب هي ان مي ان راه هي بي موان ان بي. شاك فوا تتعاودوا ان بي موان ان بي بي موان ان بي. بي مع بي موان اش تيوقع ليها؟ تت il se simplifie. دونك وفي الداخل شنو تيبقى عندي؟ ان او كيوب ils ont supposé que égal à d. Donc وغترجع p moins m au cube لداخل و p هنايا تيرجع p de ce côté تيضرب هنايا p à gauche و تيضرب p moins à droite باش تلقاو que m au cube égale à a si seulement si n au cube égale à d. Vous avez compris هادي؟ وي. Donc l'astuce ديال هادي سهلة. هي هادي اللي درنا هنايا. هادي اللي درنا هنايا باش غنكملوا هاد الكوريجي. هادي تنطلب منكم تعقلوا عليها مزيان، راه تدار بزاف فين ما كانت دياغوناليزابل تدار ساهل صافي. très bien. نمشيو دابا la question suivante. كيفاش غندير ان او كيوب ايكال دي؟ لا كيسيون 2 هذه ما فيها حتى حاجه، ما فيهاش زعما شي حاجه سبيسيال. ان او كيوب ايكال دي امبليك ان فوا دي ايكال دي ان. كيفاش غديرو؟ مسيو ما تيبان ليا والو. تيتعطل باش تيبان لك نتيا، مي نورمالمون تيبان. الاخرين تيبان لكم ليكرون ولا لا؟ الاخرين اللي معايا تيبان لكم ليكرون؟ شكون دابا وي تيبانش كلشي؟ دابا تيبان كلشي. كوثر تيبان لك ليكرون؟ وي مسيو دابا كيبان. داكور. الاخرين ما عارفش السميت ديالهم، دايرين غير النيميرو ديال وي دابا تيبان. وي ملي تيبان ليا الصوره ديالو السميه هي كوثر. Alors, d'abord, n au cube égale à d. Comment on va démontrer que n fois d égale d fois n? كيفاش غنديرو هاد الكيستيون؟ هي ما فيهاش شي كالكول سبيسيال. Vous multipliez n fois d. n au cube égale à d. نديروها هنايا ساهلة. وكلاسيك تتبقى تعاود بزاف ديال المرات. نديروها في الطابلو. n au cube égale à d. هذاك petit rond c'est puissance واخا. Donc غنضرب في n de chaque côté. n fois n au cube غتكون اكوات égal n fois d. متفقين ياك؟ دونك هادي غتعطيني اش que n à la puissance 4
égale à combien? N fois D. Et عاوتاني de même, de la même façon, D fois N غنضرب في D de l'autre côté. ندير N au cube fois N à quoi est égal. غنضرب في N de l'autre côté غتجي Dn. هادي ça peut impliquer que quoi? Que N à la puissance 4 égale N à la puissance 4 égale à dn الأولى والأخرى nd. d'où nd égale dn. هاد la question ديال commute de matrice commute تدار ديما بحال هكا فيها لا كالكول حتى حاجه سي تيوريك. تيبان لكم طابلو؟ كوثر تيبان لك الطابلو؟ وي شنو كتب؟ تيبان. وي ها هي غنطلعها هنايا. هاد لا كيستيون تدار بحال هكا. تدار بحال هكا لا كيستيون. مزيان. غنمشيو لا كيستيون اللي جايه ابخي. Comment on déduire que c'est n au cube égale à d, alors n matrice diagonale. Elle dit, j'espère que nous avons une matrice qui commute avec une matrice diagonale est en général diagonale. Affiche une matrice diagonale. Je connais déjà une matrice diagonale. كنصور كوثر حيت تبان لي الصوره ديالها والسميه. كوثر شنو هي ماتريس دياغونال؟ شنو هي ماتريس دياغونال؟ دياغونال هي دوك يلا تلقينا مسيو دوك الدياغونال ديالها نون نول دوك واللي على برا الدياغونال نون نول اي سون نول. صافي. شكون اللي عنده جالاكسي جي 5 باش بقى نسول مره صافي نبقى نسول غير كوتاع. دونك غنكتب ايسي. نرجع للطابلو ديالي. شنو هي ماتريس دياغونال؟ تتكون بحال هكا. تيكون واحد ا هنا خص يكون 0 هنايا 0 بي 0 0 0 سي. هذه هي ماتريس دياغونال. هذا هي الشكل ديالها. مي اللي معروف سي كو الا كانت دي diagonale et AD égale DA, alors en général, le marat, A est aussi diagonale. C'est le classique. Monsieur, Ouais. est-ce qu'on ne doit pas dire que A est inversible? لا ماشي ضروري تكون انفيرسيبل. لا لا ماشي ضروري تكون انفيرسيبل. D'accord. غير ا دياغونال كافيه وداكشي تيدار بالكالكول.
غنطلع لكم الكوريجي وتحفظوا كيفاش داروا هادي. فوالا غنمشيو لها ici. قال لك on sait que D est une matrice diagonale. غتبعوا معايا الكوريجي ici. عندكم هاد الكوريجي كلشي. On sait que D est une matrice diagonale. Or, un produit de matrice diagonale reste une matrice, et puisque n au cube, donc matrice, donc n c'est une matrice diagonale. فهمتوا هادي؟ D est une matrice diagonale. N au cube égale à D. Donc n au cube, شنو غترجع؟ غترجع حتى هي matrice diagonale. Et puisque n au cube matrice diagonale, donc n c'est une matrice diagonale. فهمتوا هادي؟ شيماء فهمتي هذا الباساج؟ Oui, j'ai compris, monsieur. Merci. مزيان. الآخرين vous l'avez compris. إلا كانت n au cube diagonale, alors ta n elle est diagonale. دابا شنو هي لا ماتريس n؟ هاد الكوريجي هاد لابارتي شويه خاصه ديال الخدمه. مي n diagonale n au cube égale à d. باقي نعاقل على ماتريس d c'était combien؟ d هي نرجع ليها في الكوريجي. ولا بلوتو في بي دي. ها هي دي، هي هادي، هي هادي اللي تندور عليها. ولا غنرجع لينونسي باش غادي نشوفوا شنو هي لا ماتريس دي. لا ماتريس دي هي هادي، هي هادي اللي انا مدور عليها. و n au cube égale à d. Donc شنو هي n à votre avis؟ خص لي بويسونس ديالها يكونوا égal à d. عطيوني un nombre puissance ديالو 3 égale à moins 1. Un nombre à la puissance 3 égale à moins 1. عطيوني un nombre réel. Puissance 3 ديالو égale à moins 1. Moins 1. Moins 1. Un nombre puissance 3 ديالو égale à 1. 1. 1. Ou un nombre puissance 3 ديالو, sa puissance 3 égale à 2. شكون؟ عطيوني un nombre puissance 3 égale à 2. Racine cubique ديال 2. نتوما عارفين racine carré, racine troisième. Donc باش مين نرجع للكوريجي pour هاد la question. Voilà la réponse de la question. Corriger ou OK, mais l'objectif ديالنا هو تفهموا un peu كيفاش داروا. Donc vous avez compris شنو داروا هنايا؟ n هي شنو تيديروا سي؟ هي تيديروا puissance 1 tiers هذه هي n. Vous avez compris? Moins 1 à la puissance 1 tiers هي 1. 1 à la puissance 1 tiers هي 2. والأخرى هي 2 tiers. هذه هي لا ماتريس n. مي راه عندنا واحد لا غولاسيون في لينونسي. شنو هي لا غولاسيون اللي كاينه ما بين n و m؟ هي هادي. n دابا معروفه هي دير لا بيسونس 1 تيغ. غنبقى ندخلو بيسونس 1 تيغ لداخل. n عطاونا اون غولاسيون في لينونسي n ايكال بي موان ام بي باش نخرج منها اون فورمول على m. اي كوم سا
l'objectif ديالهم c'est de trouver M. هو هذا. هذه لا ماتريس M في الاخر. فهمتوا شنو l'objectif؟ J'ai pas compris. فوالا دابا غنرجع لينونسي ونمشي معكم دقه دقه باش نساليو تفهموا هذا الشيء باش الا رجعتوا للكوريجي تفهموا مزيان. اوكي دابا تبعوا معايا انا نسولكم هذه المره غنتجاوبوا. شيماء تسمعيني؟ Oui. Vous La aussi. première question هادي rappelle-nous comment on va la faire. يلا جاوبيني دابا كيفاش غنديروا هاد لا كيستيون. La Hmm? première question. La première question كيفاش غنديروا. Première question. Question 1 في la partie 2. On a déjà مشارك الصوت ديالك ثقيل. غنسول كوثر تسمعيني؟ Oui, monsieur. الوغ تيتبعتي معنا من الاول كيفاش غنديروا لا بروميير كيسيون. Monsieur, ديك l'astuce ديال لاستوس ديال بويسونس تدخل داخل هذيك لاستوس كو تعطينا ماتريس ايدونتيتي و تيتسامبليفياو تتلاقى زعما تتلاقى بي مع بي موان زال